ፕሬዚደንት ኢሳያስ ዝበሎ ትክክል ኣይኮነን። የግዳስ በዓሉ ፕሬዚደንት ኢሳያስ ኣብ መድረኽ ወፂኡ ንህዝቢ ኤርትራን ንሰራዊት ኤርትራን ዝተዛረበሉ ክሳብ ሕዚ ወያነ ወሪሩና ናይ ወያነ ስርዓት ወሪሩና መራሕቲ ወያነ ጥፊኦምና ናብዚ ኣብፂሖምና ዝብል ናይ ንኢሳያስ ደርፊ ንባዕሎም ክመስሎም እንተዘይኮይኑ ንማንም ዘእምን ኣይኮነን ህዝቦምን ሰራዊቶምን ኣይኣምኖምን እዚ እቲ ሓደ ክስመረሉ ዝግባእ ሓቂ እዩ። ዘይገበረ ዘይደለዮ ዘይደለዮ ኢሳያስ እዩ። ጉዳይ ኣይኮነን ደቡ እውን ኣይዋግኦን ታዶ የዋግኦን ዝተበለና እቲ ሓቂ የመስክር ኣሎ። ንቀደም ንወያነ ከጥፍእ ኣለኒ ክሓፅብ ኣለኒ ኢሉ ስለ ዘሎ ኣረኣያ ሓፂቡ ክውድእ ክንፅበዮ ኢና ንፀበዮ ሞ ሓፂቡ ምስ ወደአን ወያነ ምስ ኣጥፈ መኣዝ ከም ዘጥፈን መኣዝ ከም ዝሓፅብን ዝወረረ ኤርትራ እዩ። ካብቲ ወሪርኩምሞ ዘለኹም ቦታ ውፁ ሞ መሰረት ቆፅረና ሎ ማዓንቲ ጋሻ ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ጋሻና ኣምባሳደር ስዩም መስፍን እዩ። ኣምባሳደር ስዩም መስፍን ዘይትፈልጥዎ ኣብ ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ካብቶም ንመጀመርያ ግዜ ማሕበር ገስገስቲ ብሄረ ትግራይ ዘጣየሹ 7 መስረተ ሓደ ኣባል እዩ ነይሩ። ብመቐፃሊ እውን ካብቶም ንበረኻ ደደቤት ወሪዶም ዕጥቃዊ ቃልሲ ዝጀመሩ 10 ተጋደልቲ እውን ሓደ እዩ ኣምባሳደር ስዩም መስፍን ማለት። ድሕሪ ውድቀት ደርግ እውን ይህ ወደግ ስልጣን ምስ ጨበጠ ማለት ድማ ን20 ዓመታት ዝኣክል ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ኮይኑ ኣገልጊሉ ብመቐፃሊ እውን ኣብ ቻይና ኣምባሳደር ኢትዮጵያ ኮይኑ ን67 ዓመታት ዝኾን ኣገልግል እዩ። ብመቐፃለ መወዳእታ ቅድሚና መቐለ መኻዱ ድማ ኣብ ቀዳማይ ሚኒስትር ቤት ፅሕፈት ፍሉይ ልኡኽ ኮይኑ ኣገልግል እዩ። ስለዚ ናይ ሎም ዓንቲ ጋሻና ኣምባሳደር ስዩም እዩ ማለት እዩ። ምሳና ፀኒሕኩም ነቲ ዘተነ ክትከታተሉ ብክብሪ እየ ዝዕድመኩም። ኣምባሳደር ካብ መቐለ እንኳዕ ድሓን መፃኻ ክብረት ይሃበልና። ክብረት ይሃበለ ኣነ እውን ሕጉሴ ምሳኦም ብመረኸባ ብዚ መድረክ እዚ ፅቡቅ እምበኣር ምናልባት ኣብ ንኢንተርቪው እንደለካ ኢና ምስ በልናካ ብዙሕ ሕድከምካናን ስለዚ ቀልጢፍካ ሕራይ እውን ስለዝበልካና ብሽም ሰማዕቲ ቢቢስ ትግርኛ ካብ ልቢ ከመስግነካ ይፈቱ። ብምቕፃል ናብ ናይ መጀመርያ ሕቶይ ክሰግርን ከለኹ ቅልል ብዝበለ ናይ ታሪክ ሕቶ ክጅምር ሞ ናይ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ መጀመርያ ኣብ ደደቢት በረኻ ናይ ዕጥቃዊ ቃልሲ ንምጅማር ካብ ዝኸድኩም 10 ተጋደልቲ ወይ እውን ሓደ ሓሊፉ 11 ተጋደልቲ እናተባሃለ ብታሪክ ይዝንቶ እዩ። ምናልባት እዚ ኣካታዓይ ኮይኑ ቀፂሉ ዘሎ 10 ዶ 11 ንምንከዮም ዝብል እስኪ ምናልባት ንስኻ እውን ካብኣቶም ሓደ ስለዝኾንካ ኣብ በረኻ ደደቢት ንመጀመርያ ግዜ 1967 ወርሒ ለካቲት 11 ዕለት ማለት እዩ ናብ ዕጥቂ ቃልሲ ዝወረድኩም ክንደይ ሰባት ኢኹም ነርኩም መነ መነ ኸኢኹም ዝብል እስቲ ብኣ ንጀምር። ፅቡቅ ክወፁ ሓቢሮም መጀመርያ ተዳልዮም ዝነበሩ ብኣጋጣሚ ኣብ ልኡኽ ኣብ ዝተፈላለየ ቦታ ተዋፊሮም ዝነበሩ ከየርከቡ ዝተረፉ ኣለዉ። እቶም ብርግፅ የካቲት 11 ዘውግሕ ምሸት ካብ እንዳስላሰ ንበረኻ ደደቢት ዝወፈሩ ብፆት ግን በቶም ስዋኣት ክጅምር ሓደ ብፃይ ስሑል ናይ ገዛ ስሙ ገሰሰየለ፣ ካልኣይ ብፃይ ቀለበት ናይ ገዛ ስሙ ንጉሰ ኣየለ ይበሃል፣ ሳልሳይ ብፃይ ስቡእ ፀሃየ ንሱ እውን ኣረፋይነ እዩ ዝበሃል ዩኒቨርሲቲ ተምሃራይ ዝነበረ እዩ፣ ከምኡ እውን ብፃይ ኣስፋሃ ናይ ገዛ ስሙ ሙሉጌታ ሓጎስ፣ ካብኡ ምስግና ወይ ዶክተር ግንፅል ንብሎ ነርና ኣብ ናይ ሜዳ ስሙ ናይ ገዛ ስሙ ካሕሳይ በላ እዩ ዝበሃል። ድሕሪኡ ግደይ ኣሎ ፋንታውን ዘራፅን በሪሁ ኣረጋዊ በርሀ ማለት እዩ። ካብኡ ሓሊፉ ኮሆብ እንብሎ ኣብ መገዲ ተፀቢዩ ምሳና ንታሕቲ ዝወረደ እዩ መገዲ መራሓይ ዝነበረ
مسانان حدا سمون كلتا سمون صانيحون غزو تمليسو او خوينو ككالا سمدو سلازن نورا كمون مودا تام بالعصرت بعلي سيوم زيوم يوم تم مجمري ازو وصو دحريو جن دحري كلتا سمون ابيلوم زتحاوسو اللو تم مجمري بتاع لتا عصرت حدا زو وصو جن زم عصرت سوات زيوم يوم حرين بار امباسادر من البات كافتنا عدكاو عالسون انكيوت انا عصرت شو عطى عمتها الزاكل أب برتها وعلسي بدحري ون درجي مس تعلوة نعسران شو عطى عمتها أب ما أخلى حجر في الليل ما بحو حد كلا سينتنا إيه هو دق سرعات نيريو بدحري دما دحري نايك قدم من السرعة أبي أحمد نفسلت أن ممتاز عملتيو زخلت عمز دما في الليل هو حد ما أخلى ما أخلى خبت جبر عسران شو عطى عمت مالتيو بدمر أربعة حمشت عمتها حليفهم كدمر أربعة حمشت عمتها نبرة خدر بيت كتور دون كلهم نيبع لهم رأي بوليتيكاون إيكونوميون نيبع لهم رأي نيركميو دحر أربعة حمشت عمتها أبزح جساعات تجري بمت أن دخلت دحرينا خوينا إسران شو عدت ميتاوي هزبا أب تحت يتصف دخلت نبر مالتي زخاء كاب إثيوبيا تي بدخلت أب كرمت سرعة محبرة سب كوين له بمقتصال شغل ألبونات نترينا ون أمبassador أب إثيوبيا خبز له بزحي نايمنا أسي شغله البوزل لو واخل لون كل التجراي كوين الله اذا ذا صعب ودما بزحت من اسي تجراي ابزح ساعات اب سدت يركبوا نابنت اب سومن كلت سومن سمعي خط خوني خا اب يمن اب سعودي بزحت من اسي لعل 4000 ذا اخلو من اسي ايتوبيا اب سدت يركبوا اب بيت ما اسرت دما اب زخف اخنتات يركبوا لذلك اب زوم لعل 4000 زخون زيغاتات ايتوبيا اتم 95 ميتاوي تغارو 5 خونت مرداتات يحبر مالتيو نابنت بسنكي ناي عسر عمتات اي سلام اي كويناتوون بزاحات ناي انفستمنت هوا هو بتقراي زاحتي لو خمس انحب في اللاي بزاحات انفسترات تقار حويسكا مالتيو اتقاطنا ناي كوينات قطنا خوين سلات سنحة موال النوايوم اما اخل عدي ابدي سابا كفسوة رأي سلاز الدمرة بالكهر انكلو تقراي أبدخلنات الله مالتي ونعسران شو عتن بيتاوي سلاز بحفشة دحر أربعة حموشة عمتات تقرأي كمية خارخيب كايا تيز تقبر قلسي ميت الشيح ناي موصلتي سوساش حدما ناي مسوقتي فريو أفريو الكارة تحسب كمية رؤية زي مردعتا زي وال تتالع لزا لها أهازات قمقامن حقيو رأي ناي تو ودف اب برنامجو اسفيرو ايو زقالو سو حزب تگراي كم كلو مزبطات ايتيوبيا كالاي زيغا خوينو ينبر سلاز نبره تحتي حيال مغداتن ناي قطباوي يكون محبراوي يكون بوليتيكاوي مسالات زبالو زيف لطلو أما جزاها قرم كم قوانت تغوصي رمزو خدو اللغونة تاسلا زنورة نتسرعاتتي بسلامنا مقيار استقورة سعر كله سلاي زي تساخعة عدك العلكة نتحايلتي مفلام ويكا مقتاما قداسو نيرو نتمحايلتاتتي أما فريسكان أب مقابرنا يتسرعاتتي حدش أما منقوهزو تاتن بير بير سباتن إثيوبيا معرنت سنناينا حوار دليت مكببار كلنا حوار تتكامي نخلو خا نخلو زيغا نخلو بير بير سب معر صلال زخونة تاغر مسريتكا نوح ناي لمعات قعزو مغتصال مالتيو عصر شو عطعمت نتسرعات مفراس قزي وسيدو بقوارد على سايز بتقرأي نيرو كم تستوالو تعسر تشو عتعمت ناي كوينات بس لاز تشكمه هز بتقرأيو كوينات نزفلت ناي عسر تشو عتعمت بس لا ترأي كونا ناي كل تسلس تولدو ندحريتي زوسد مسلمتاي لمعات سيترف نبتاز نورا قد معسر شو عتعمت نمبسحون قلي لي كونا بفلاي بفلاي تتقعون تقواني ينزنا ورا خبابي كل حزب له زينا ورا خبابي سرقاز بحال أي حسابن بزي كاتا أسمران الدساوان جديدا تحلف ويكا بنقندرن مأخل هاقرن محلفي بوغن معراب زينا ورا سرقان تزي كوينو كالي زيز بحال محاور سرقا مسارتاو لمع زينا ورايو مبراتا يأتون ناب تقرأي زبت صحينا ورن تاي فابريكا خنان كاساقس مبراتا خنان تو يمزول نيرو
ፋብሪካ ይተኸል ተተባሃለ ከዓ መብራህቲ የለን ከመይ ገይሩ ክትከል ከምዚ ታዝበሉ ንሓለኹ ወፀኒሑ ብትሕቲ ከቢድ ድኽነት 60% ወይ 64% ትግራይ ትሕቲ ድኽነት ዝነብር ዝነበረ ህዝቢ እዩ ቅድሚ ሂወደግ ስልጣን መሓዙ ማለት እዩ ማእኸላይ ናይቲ ሃገር ናብ 50-54 እንትኸውን ትግራይ ግን ካብኡ ንላዕሊ ዝበዝሕ ህዝባ ኣብ ትሕቲ ድኽነት ዝነብረሉ ዝነበረ እዋን እዩ ብዝኾነ እዚ ንምልዋጥ ከምቲ ዝተባሃለ ስርዓት ደርጊ ወዲቑ ዝተሓንፀፁ እስትራተጂታት ልምዓታ ኣብ ኢትዮጵያ ኣብ ኩሉ ከባቢ ማዕረ ተጠቃሚ ብማዕረ ክስጉም ማዕረ ናይ ውሽጢ ትሕዝቶን ውዳበታትን ዓቕምን ስለ ዘይነብሮ ማዕረ ክስጉም የፀጋሚ እዩ እንተነእሰ ግን ማዕረ ዕድል ንኩሉ ማዕረ ዕድል ንኩሉ ክረክብ ናይቲ መንግስቲ ሪሶርስ ኩሉ በተመጣጣንን ማዕርነትን ብዘለዎ ከዳላድል ሰላም ሒዙ ባዕሉ እቲ ህዝቢ ነዛ ዕድል እዚኣ ተጠቒሙ ባዕሉ ብሙሉእ ዓቕሙ ክፅዕር ዕድል ተኸፊትሉ እዩ ከም ሃገር እንተርኢና ኢትዮጵያ በጠቓላሊ ዕውት ናይ 27 ዓመታት ናይ ዴሞክራስያዊ ስርዓት ትካላት ምትካል ዕውት እዩ ነይሩ ኣብዚ ዘይተፀገቡ ብዙሓት ዕንክልልን ጉዕዞን ዝነበሮ ከቢድ ብጣዕሚ ከቢድ ቃልሲ ዝተካየደሉ እዩ ግን ምስ ጉድለታቱ ኣብዚ ናይ ትካላት ናይ ዴሞክራስያዊ ስርዓት ምትካል ንካልኦት ኣውሮጳውያን ይኹን ኣሜሪካውያን 300-400 ዓመታት ይወሲዱሎ ኣብ 210 ዓመታት ውሽጢ ብዝከኣለና ሰሪሕናሉ ኢና እንጉህየሉ ነገር የብልናን ክንድቱ ክንምነዮ ነበርና ክንሰርሕ ግን ዓቕምና ደሪቱና ኣይከድና እዩን ብፍላይ ኣብ ልምዓት ግን በሪሁ ሂወደ ክርከባ ከሎ ኢትዮጵያ መበል ሻምደይቲ ካብ ጭራ ካብ ታሕቲ ኣብ ኣፍሪካ ኣህጉር እያ ነይራ ብጠቕላላ ናይ ጠቕላላ ሃብቲ ናይቲ ሃገር 10-11% ማእኸላይ እቶት ናይቲ ሃገር በብዓመቱ እናመዝገበት ብፍላይ ን15 ዓመት ተኸታታሊ ልምዓት ዘረጋገፀት ካብ ኣፍሪካ ኣህጉር መበል ሻድሸይቲ ዝለዓለ ሃፍትን ምዕባለን ዘመዝገበት ሃገር እያ እዚ ነዳዲ የብላ ብማኣድን ኣይኮነን ስትል ብናይቲ ሓረስታይ ማእገርን ፃዕርን ኣብ ሕርሻ ዝተመስረተን ኢኮኖሚ ኮይኑ ግን ዝለዓለ መበል ሻድሸይቲ ዝለዓለ ጂዲፒ ወይ ሓፈሻዊ እቶት ናይቲ ሃገር በብዓመቱ እናመዝገበቶ ዝመጠት መበል ሻድሸይቲ እያ ኣብዛ እዋን እዚኣ እዚ ክሳብ ክንደይ መፂና ምርኣይ ይከኣል እዩ ኣፍሪቃ ዝብህጋ ተምሳሌት ዝኾነት ኣብነት ዝኾነት ናይ ኤዥያ ታይገርስ ዝበሃሉ ወይ ኣናብር ዝበሃሉ ልምዲ ሒዛ ኣብ ኣፍሪቃ ክትደግም ዝኽኣለት ሃገር ኢትዮጵያ ጥራያ ተባሂላ ትረኣየሉን ኣይምኤፍ ይኹን ወርልድ ባንክ ይኹን ኩሎም እቶም ናይ ልምዓት ሃንደስቲ ካልኦት ሃገራት ኩሎም ናይ ኢትዮጵያ ከም ኣብነት ዘልዕሉሉ ኣብ ሓፂር እዋን ብዙሕ ዝሰጎመት ሃገር ኮይና ተረኣያ እያ ኣብ ትግራይ እውን ዝተኸደ ከይዶ ጉዕዞ ቀሊል ኣይነበረን ከውሒ እናፈለፀ እዩ ከይዱ ቀልጢፍካ በቲንካ ዝራእትን ፍርያትን ሰሰንን እትረኽበሉ ኣይኮነን ካሊእ ፃሕቲሩ እኽሊ እንተብቅል ናህና ናይ ተፈጥሮ ሃፍቲ ልምዓት በሸሓት ኪሎ ሜትራት ካሃንፅ ነይርዎ መደብ እናሰርሐ እዩ ለሚዑ ትግራይ ኣብዚኣ እውን ግን ብዓለም 3 ወርቂ ሽልማት ዝረኸቡ ቻይና ምስ ቻይና ሓዊሱ ሓንቲ ትግራይ እያ ኣብ ተፈጥሮ ሃብቲ ልምዓትን ክንክንን እንታይ ከም ዘረጋገፀት ንፈልጥ ኢና ስለዚ ክንድት ንደልዮ ኣይረጋገፅናን እወ ገና ከምቲ ዝበልካዮ 27-100 ህዝብና ትሕቲ ድኽነት ይነብር ኣሎ መናእሰይና ገና እኩል ስራሕ ኣይረኸቡን ግን በታ ዓቕሞም ክንዲ ክኸድዎ ዝኽእሉ እናገበርና መፂና ኢና እዚ በንፃር እቲ ኣብ ማእኸል ሃገር ዝውረግን ትግራይ ብኣድልዎ ህወሓት ብሃፍቲ ተፀቂጣ ማዕቢላ ካልኦት ዘይረኸቦ ትግራይ ረኪባ ኢሎም ዘውሪዎ ነበራያ ነበረ እቲ ሓቂ ተዝበልካዮ እዩ እዚ ህዝቢ እዚ ሓድነቱን ፃዕሩን በታ ሒዝዋ ዘሎ ሕዝን ከይዱ ግን ነዛ ኩነታት እዚኣ ከም ዝልውጣ ጥርጥር የብልናን
ትኩነታት ነዚህ ዝመስል በሪሁ ግርም ምናልባት ምስታሕጂ ብመወዳእታ ዘለዓልካ እያ ጉዳይ ክጅምርን ከለኹ ከምቲ ዝበልካዮ ወላ ኢንተርናሽናል ሞኒተር ፈንድ ይኹን ወላ ባንኪ ዓለም እውን ኢትዮጵያ ብፍላይ ኣብዚ 11 ዓመታት ስሉጥ ዝኾነ ኢኮኖሚያዊ ምዕባለ ተርኢ ከምዘላ ገሊፅዎ ነይሩ እዩ። ኣብ ዩኒቨርስታት ይኹን ኣብ ፅርግያ እውን ኣብ ናይ ኢንፍራስትራክቸር ዝምልከት ምዕባለ ከምዝነበረ ይግለፅ እዩ። እንተኾነ ግን ብወገን ትግራይ እንተርኢናዮ መጀመርያት ህዝቢ ትግራይ ክቃለስን ከሎ ብፍላይ ተጋዳላይ ናይ ብዙሓት መናእሰይ ወቐሳ ዝመፀኩም ዘሎ እቲ ብሄራዊ ወፃዓይ በፅሐካሎ ኢሉ ዝተጋደለ ፈንጂ እናረገፀ ዝመፀ ብድሌቱን ብፍትወትን ፈንጂ እናረገፀ ዝመፀ ትግራይ ክሓልፈላ ይኸውን እዩ ካብ ዝብል መበገሲ እዩ ነይሩ ዝብል መርገፅ ኣሎ። በቲ ሓደ ገፁ ድማ ንብሄር ብሄረሰባት ኢና ተቃሊስና ብዝብል ተዓንቶ ተቐምጦ ዝነበርካ ካልኦት እውን ተጠቂሞም ልኦም ዝብል ነገር ኣሎ። እንትኾነ ግን እቲ ዝተቃለሰ ማሕበረሰብ ሕጂ እውን ካብ ኢትዮጵያ ኣብ ናይ ድኽነት ፀፍሒ ቀዳማይ ኮይኑ ንድሕር ቀፂሉ ምስቲ ብሄራዊ ቃልሲ ዘካየደ ናይ ከሊስኩም ዲኹም ትኾኑ ዘለኹም ዝብል ነገር ሓደ ነገር ኣሎ። በቲ ካልኣይ ድማ ኣብ ማእኸል ሃገር ከምቲ ንስኻ ክትገልፆ ፀናሕካ ኢኮኖሚያዊ ምዕባለን ካልኦት ነገራትን ብፍላይ ብናይ ኣፍሪካ ደረጃ እውን ዘቕመጥካዮ ዳታ ኣሎ። እንተኾነ ግን ኣብዚ ሕጂ ሰዓት ዘሎ ናይ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ስርዓት ከዓ ን27 ዓመታት ዝኣክል ኢትዮጵያ ኣብ ደላሃመትን ኣብ ፀልማትን እያ ነራ ዝብል መግለፅታት እውን ነይሩ። እቲ ማሕበረሰብ እውን ብዝተፈላለየ ኣጋጣሚ መረረቱ ክገልፅ ይፀኒሕ ማእኸል ዓዲ ዝተፈላለዩ ዶክመንታሪ ወይ ድማ ሰነዳዊ ፊልምታት እውን እናረኣና ቀኒና ኣለና። 27 ዓመታት ዝኣክል ኣብ ግህሰት ሰብኣዊ መሰል ኣብ ስርቂ ኣብ ፀገም ኣብ ፀልማት ኢና ነርና ዝብል እውን በቲ ሓደ ገፅ ኣሎ እሞ እዚታት ከኸመይ ኢኻ ትሪኦ ኣምባሳደር? ኣነብዚ መድረኽ እዚ ናብ በለካ ልክዕካ ከዓ ኣቶ ይደልን በሪሁ ከምቲ ዝበልካዮ እቲ ስርዓት ኣድልዎ እቲ ህዝቢ ከም ድላዩ ከም ብሙሉእ ዓቕሙ ከይንቀሳቀስ ኣሲሩ ዝነበረ ስርዓት ኣፍሪስካ ንኩሉ ማዕረ ዕድል ክረክብ ንኩሉ ማዕረ ሰሪሑ ክነብረላ ዝኽእል ሃገር ኣጥርዩ ክኸይድ በሪ ዝኸፊትሉ እዩ። ከምቲ ዝበሃል ዘሎ ኣብ ካባሊእ ከባቢ ቁሩብ ሰሪሑ ዝለዓለ ሃፍቲ ይረክበሉ፣ ኣብ ናና ከባቢ ግን ብዙሕ ፃዕሪ ዝሓትት ስለ ዝነበረ እቲ ህዝቢ ክንዲቲ ዝፃዕሮ እቶትን ሃፍትን እንተዘይኣኪቡ ካብ ፃዕሪ በኺሩ ወይ ካብ ዝግበር ዝነበረ ናይ ልምዓት ጉዕዞ ዝተሓተ ነይሩ ክበሃለ ይከኣልን። እቲ ህዝቢ የግዳስ ተወዲቡ ሰበይቲ የላ ሰብኣይ የላ የለ ዓበይቲ ይኹኑ መናእሰይ ይኹኑ ህፃውንቲ ይኹኑ ኩሎም በብዓቕሞም ዝተምሃረን ዘይተምሃረን ኩሉ በታ ዝገብራ ዝኽእላን ኩሉ እንዳተረባረበ ፀኒሑ እዩ። ካሊእ ዘልዕልካዮ ዓንተ ወይ ናይ ኩናት ቀጠና ኮይኑ ዝበልካዮ ምስ ኤርትራ ብዘጋጠመና ዘይተሓሰበ ሓደጋ ትግራይ ጫፍ ኮይኑ ወደባት ካብ ጅቡቲ ንትግራይ ዳርጋ ናብ ጫፍ ተጓዒዝካ ኢኻ ትኸይድ ዘዋፅኦ ኣይኮነን ቱ ኢንቨስተር ናይ ኩናት ሃዋህው ስለ ዝነበረ ከዓ ካብቲ ሃዋህውቲ ክርሕቕ ሃፍቱ ተኣማሚኑ ከፍስሰሉ ዝኽእል ኣይነበረን። ስለዚ እቲ እዚታት ሓዊስካ እንትርአ እንተሎ ዝጎደሉ ነገራት ኣለው ብርግፅ። እንተኾነ ግን ኣብ ትምህርቲ ኣብ ማሕበራዊ ልምዓት ኣብቲ ኢኮኖምያዊ ልምዓት እውን ነቲ ሕብረተሰብ እናለወጠ ከይዲ እዩ። ኣብ ትግራይ ሕዚ ኢንፋክት ካብ ካሊእ ኢትዮጵያ ዝለዓለ ናይ ኡርባን ወይ ናይ ከተማ ዕቤታትን ለውጥታትን ኣሎ። ብሃገር ደረጃ ናብ 24 ወይ 20 ፃንቲ ኮይኑ ትግራይ ናብ 30-50 ከተማታት እናዓበ ይኸይድ ኣሎ እቲ ዝነብር ህዝቢ። እዚ ኣኪብካ ነቲ ሕብረተሰብ ኣብ ልምዓት ንምእታው ምቹው ባይታታት ይፍጠረልና ኣሎ ዝብል እምነት ኣለኒ። በዚ ክንከይድ ኢና ዝብል እዩ። ካሊእቲ ዘልዕልካዮ ካልኦት ተጠቂሞምሉ እምበር ህዝቢ ትግራይ ተጠቀመሉን ዝበሃል እዚ ገጋ እዩ። ንትግራይ ኢሎም ተቃሊሶም ንሽዋ ማእኸል ሃገር ልሚዖም ከዲዖሞ ነቲ ህዝቢ ወዘተ ወዘተ ዝበሃል ክኸውን ኣይኽእልን። ንደርገው ዲቅካ በሉ ዶብ ናብዚ እዩ ሓፂርና ንሕና ንሕ ናይ በዓልና ክነልምዕ በገዛና ንኺድ ንበተን ዝበሃል ፖለቲካ ክህሉ ይኽእልን። ናይቲ ሃገር ዕዳጋ ናይቲ ሃገር ሃፍቲ ንኩሉ ናይቲ ከባቢ መልምዒ ሃፍቲ እዩ ዝጥቀም። በዚ እናተሰርሐሉ ፀኒሑ እዩ። ናይ 27 ዓመት ፀልማት ዝበሃል ፀልማት ሪኦም ዘይፈልጡ ወይ ከዓ ንብርሃን ፀልማት ክኢሎም ክጥቅንዎ ዝደለዩ ኣጀንዳ ኣለዎም። ብኣጀንዳኦም ይኸዱ። ህዝብታት ኢትዮጵያ እንታይ ረኪቦም ኣብዝሓለፈ 27 ዓመት? እቲ ህዝቢ ባዕሉ ይዛረቦ
ናይ ሰብኣዊ መሰል ግህሰት ናይ ዝሞተ ሰብ ብዝሒ ናይ ዝተፋነቐለ ሰብ ህዝቢ ኣብ 27 ዘጋጠመና ዋጋ ዝተኸፍለ ናይ ህዝቢ ብሞት ብጥርቅሲ ብምንፍንቃልስ እንተርእናዮ ኣብዘን ዝሓለፈ 2 ዓመት 3 ሚልዮን ህዝቢ ገዝብኡ ገዲፉ ኣብ በረኻ ሰፊሩ ኣሎ ገና እውን ኣይተጣየሸን። 27 ዓመት ግን ኣብ ስደት ዝነበረ መሊሱ ክጣየሽ ብዙሕ ፃዕሪ ተገይሩ ተጣየሸሉ እዩ። እዚ ኢትዮጵያ ያ ዝለዓለት ካብ ዓለም ኣብ ውሽጢ ሃገር ተፈናቂሎም ዝነብሩላን ኣብ ፕላስቲክ ገዛውቲ ኣብ ጫካ ኣብ ዱር ሰፊሮምላ ዘለዉ ሃገር ኢትዮጵያ እያ። ናይ ሰብኣዊ መሰል ግህሰት እንታይ ይመስል ኣብዚ እዋኑ እዚ ንሂማን ራይትስ ዎችን ኣምነስቲ ኢንተርናሽናልን ክገድፎ ደሚር ካብ 27 ዓመት ዘጋጠመ ፀገን ኣብዚ ዓመት ኣብዘን 2 ዓመት ዘያን ዘጋጠመ ሓሊፍዎ ከይዱ ከም ዘሎ ምርኣይ ይከኣል እዩ። ብኣፎም እናደለሉ እንታይ ዓይነት ስርዓት መሪሖሞ ይኸዱ ከም ዘለዉ ህዝቢ ኢትዮጵያ ስለ ዝዛረቦ ኣብዚ ምሙጋታ የድልየንን። ከምቲ ዝበሃል እቶም ኣግማል ይጓዓዙ ኣለዉ ኣብ መዕለብ ኣለዎም ኣግማል መፅኦም ኢሉ ዝነብሕ ከዓ እቶም ኣግማል ምስ ሓለፉ ነዊሑ ነዊሑ ዝተርፍ ተሓቂ እናተርኣየ ክኸይድ እዩ። ዘሰክፈና ኣይኮነን ስራሕናን ልምዓትናን ዕላማናን ንፈልጥ ኢና። እዚ ህዝቢ እዚ ምስ ህዝብታት ኢትዮጵያ ህዝቢ እውን ኣይፈላለን። ህዝብታት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘልዕልዎ ኣጀንዳን ቂምን የለን። የግዳስ ቦካር ተቃላሳይ ተቃሊሱ ዘቃለሶም ምዃኑ ይፈልጡ እዮም ይብህግዎ እውን እዮም። ዘባእስዎ ዘለዉ ሰራቂ ዝብልዎ ዘለዉ እቶም ነዘን ቃላት እዚአን ኣቕሚጦም ናይ ስልጣን ባህገም ከርውዩ ዝደለዩ መሓዙትና ዝነብሩ መቓልስትና ንዓና ኸዲዖም ዘይስምና ሂቦም ኣብ ስልጣን ክነብሩ መሲሉ ስለ ዝተረኣዮም ይሁን ኣለዉ። ዘልዕልዎም ዝነበሩ ኩሉ ዓለም ዝፈልጦ ሃገር ዘሪፎም ቢልዮናት ዝቁፀር ኣብ ደገ ስፊሮም ኣለዉ ኢሎም ኣለዉ። ናይ መዓልቲ ናይ ቀትረ ዛብ እዮም ኢሎምን ኣለዉ። ካንሰር ናይ ህዝቢ ኢትዮጵያ እዮም ኢሎምን ኣለዉ። በቆስቲ ፅፍሪ ዝነቕሉ ሰባት እዮም ኢሎምን ኣለዉ። ናይ እግሪ ሓዊ ረመፅ ናይ እግሪ እዮም ኢሎምን ኣለዉ። እዚኦም ኩሎም ኮነኢል ካብ ልዕሊ እዚ ህዝቢ እዚ እቲ ናይ ቀለም ኣብዮት ዝበሃል ዘላዕዕሎን ኣብ ልዕሊኡ ጀኖሳይድ ወይ ሓፈሻዊ መህለቕቲ ከምፅሉ ሓቂኖሞ ዝኸዱ እዮም። 2 ዓመት ሲትረፍ 2 ወርሒ ክፀንሕ እውን ኣይደልይዎን ነይሮም። እቲ ህዝቢ ብውዳብኡን ብዓቕሙን ተኸላኺሉ ጠጠው ኢሉ ኣሎ። ንሶምና መኾኑ ይኸዱ ኣለዉ። እዚ ህዝቢ እዚ እናወፀ ይኸይድ ኣሎ። ምናልባት ኣምባሳደር ኣብኣ ክትመፀካ እየ ምስ ግዜ ኣንፃር ናፍታ ሕጂ ዘለዓልካያ ኩነታት ክንምለስ እሞ ናይ ብዙሓት ሰባት ወቐሳ እንታይ መፅ እዩ ከምቲ ዝበልካዮ ኣብዚ 2 ዓመታት እዚ ኢትዮጵያ ካብቲ 27 ዓመታት ነራቶ ዝብልዎ ናብ ዝኸፍአ ደረጃ ይምርሒ እምበር ኣብ ፅቡቅ ደረጃ የለን ኢልካ ብመንፅር ተመዛበልትን ብካልኦት ናይ ግህሰት ሰብኣዊ መሰላትን ዘቕረብካዮ ነገር ኣሎ። ብዙሓት ተንተንቲ ፖለቲካ እንታይ ይብል እዮም ንቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ሓዊስካ ኦፒዲኦ ናይ ኦፒዲኦ ብኣዴንን ካብኡ ከዓ ናይ ደቡብ ህዝቦች ግንባር ዝነበረ ሰለስቲኦም ውድባት ሕጂ ብልፅግና ዝበሃል ሓድሽ ኮኣሊሽን እዮም መስሪቶም ዘለዎ ማለት እዩ ናብ ውህድ ፓርቲ መፅኦም ኣለዉ። ስለዚ እቶም ሕጂ እትወቕሶም ዘለካ መራሕቲ ናይቲ 27 ዓመታት ብፍላይ ድማ ህወሓት ብቐላሳይነት ዝመርሖ ዝነበረ ሂወደግ ውፅኢት ዶይኮነን እዮም። ስለዚ ፀገም ናይ ባዕልኹም እውን ዶይኮነን ምስ ናይ ባዕልኹም ከመይ ተተኣሳስርዎ ዝነገር እዚ ናይ ህዝብታት ኢትዮጵያ ዝወለዶ ቃልሲ ዘምፅኦም እዮም በሪሁ ህወሓት ቀላሳይ ነይሩ ዝበሃል ህወሓት ቦካር ተቃላሳይ ውድብ እዩ። ሓላፍን ገራሕን ልዕሊ ኩሉን ኮይኑ ክኸይድ ኣይተመነአን ኣይነበረን እውን ተመክሮ ስለ ዝነበሮ ኣብ ሓደ መዓልቲ ኣብ 10 ዓመት ኣብ 20 ዓመት ጀነራላት ኣይፍጠሩን። 83 ኣብ ቃልሲ ዝኣተው ጀነራል ክወፅሖፍቲ ሰራዊት 27-30 ዓመት የድልዮም። ፕሮፌሽናል እዩ እዚ። ብዙሓት ጀነራላት ካብ ትግራይ ስለ ዝነበሩ ተጋሩ ዝቀለስዎ ይበሃልን ዘይመስዋእቲ ካሊእ ዝረኸብዎ ነገር የለን። ኣብ ኩሉ መስራ ቤታት ወሲድካ እቲ ተመክሮ ዘሎ ዝሕዘሉ ኣብ መጀመርያ ተጋሩ ነይሮም እንተኮይኑ ስራሕና ኢልካ ንምምጥጣን እናተገብረ ዝኸደ እዩ። 40,000 ሰራዊትና እኮ ኣብ ግዜ ሽግግር እዋን
شدش تشحن حادة تقادا لاينا هيمنا كوفاني ناينا نخنا ما تعطن كنول حدش سسا سبع عشح كوكال قط تمل ميلوم نخاتو مكلاكيا حد حد مسرابيت كم زيد ناسعر صانيحيو انتوانا قنازي سريق انتوينو أمار أرحى حوحات بينو تفوليو كابي هادك كلهم باب كل لهم نسمدهم بمرحن ايرم حوحات أو كالي كل الكيدو يمرحن أو كل لهم حرا زمرح زنورو بعدين يوم أو دبوب دهدين يوم أو أوروميا أوهريد يوم حادن أي أوهريد مرحي زي فرمون زي تساتفولون حانت بتاش تربعيت مريتون تخيدي اللان حبيرم زرفو زنورون زكالو زنورون زالي زنورون ساتوميم لي هايل نيروم تخوينو بوليس نيروم تخوينو زقتل تفرزنكل نيرون تخوينو ساتوميم تقراي كيدوي زقتلو يولون ككل لهم زم حد درون ساتوميم تقرينيا ززارو ام حداراي او زخونه يكون كل لي نبرن اي نبرن سلازي زيوم نسلطان كولو كحيدهم نهو واحد ترى يكونون كحيدهم نهزب تقرأي ترى يكونون كحيدهم نتنو كلو دي نازو لهم هزبون يم كحيدهم نويون يم كحيدهم تعليمهم كحيدهم نعوزخون برغرام يم كحيدهم كحيدهم سلازي زي أم تحقفهم نازو مزخحادو زي أم سبق سامتهيهم ناينا نحزن نسكة فنبر كحيدو زخادة سراق انت ولكا ليوان انت ولكا كم تعود عقا سراقي سريق التهدم تلو كي يحزو هزبي سراق سراق النابل يقوي يمو نعو سراق يلو كحزو يكال انت هزبي ليبا ليبا النابل يقوي يسلو زلو سريقو اينو يتليبا النابل النادل ناقو يقول يقوي يتليبا همو يلوم ليتيب بال زي ما يملتون اي يملتون حانت نقرقن كرمازون زغمت كواخ دقما كدقما اللو زبال كاب هزبي اتيوبيا إن أمنو كاب عالمون اللو زبهالو زتحابة أغنزو زس سادودو كوبانياتات سلا زلو نقص أرمو يوصو مو تم ليا وزول زلو كابي تيبيا زهادم هفتن تليو حد حدنا زحازنا يو أكاون تبدنغن تليو عدن تليو زحازنا يو مريتن تهليو يتسانع نو صحيو جابان سيهالو چاينا سيهالو أمريكا سيهالو أوروبا سيهالو أفريكا سيهالو أو حقا غزو سيهالو بسمو سيهون بسم شوعات تولدو زيزامدو عرخت اللو وزبال كل يفتش اللو نز سرحو أو عالم وشتي فلطات كوبارياتات تمزي بولو يلوم زمارحو يمزو ومو يتسارمو دحري وطسيتو نريو واغانا خان رغبولو زاجن دازي بزي نعصوو جرم امبassador ناوشت اوي ناي هزباوي ويانا حرنة تقراي كمودب كمتس امو نيربعن حموشتان عمتات ناي هزباوي ويانا حرنة تقراي قو عزوخر انكلو بزوحات معرافات ساقيرو ميم ناي تيسا عن سلسان ونبعلو ناي نتوي مقايرو تاقيري وساديو اتي ابزحج ساعات حوحات من البات دخيمو يزبل قمقام زلو من اسي حيلي اب تقراي زلو انتاي زبل قوامي قربيو حواحد دقافاي وي أبال سينان تيكونتسي كان مجمرا أفت مسرح متخخ أخر أنكلو نتوم مجمرا قدايم تقارل تزبهالو نعاتهم زي سمعووهم زي سمعووهم تراي تيكونس نساتهم زهابوهم تراي تقبيلوهم زخدو وي زفتش ومطرح من أسينا وكرميت سلزمت سيوهم زبل نقر حدلو زمالت بعقمن ببوليتيكاو عقمن بخالني أكاداميك عقمن ده تمزنا زاعتو أيكونن نزيد ما حواحد بزحج ساعات أب كبير ناي مريحنة فاكيوم أقاتي موازلو نزيد ما كما حقر زنبرا قبول النتون أبزحج ساعات أب تقرأي ترايك حتسر تقيرو زبل وقصا أغربوكم يو نعب النت أبزحج ساعات زلو ناي حواحد ما أخلاي كوميتين دحرينا يو أمباسادر ناي بزحج سبات رئيتو يعزبي الميديا وتيو نحو واحد ديفند قبر زخ الماء خلايا كوميتي بزحج ساعات قال له ده نعم الناس بزحات من أحسن إذا قربوا انترف جيتها شو ردة بالشمو كاتة تقيس بزح سب زقلت أم على تيو أما أخنا زينا نقربه نحو واحد ديفند قبر جيتها شو ردة استرف جن عقمون تأجم سلزلو إسلزي أم مسرح متخخة سيريسلي تأجم كم زنبارك كوميو بتمن إسي حلو أصلا إذا قربوا كمو إذا قد دايز خمي أخذ ريو مسرح متخخة حو واحد نقدم هوحات بمارا راحا دخيمو تزلو من سيستكاون بتم نبارات تتكي نازولو بو من داتا قواسي زخيد مبرناي وعلو حاسيو كسرح عقمي ولنزول زي
من كاب حق زرحا غيو يبالو دحان عقمنا يمرا رحا واحد أبزوانو زين تنري حمسان حموشتان مخلاي كوميتي لو سلستر با نايزي مريحنا تزي وكالاي دقرن سالساي دقرن زلوم يم مهورات يم بقعات يم جحاسو يم حاسي ومون مسوفين نت زاتو ويم هو عاتنا زمرا راح ازي كلوت بمخالو عبي حوت غيرو زريو نايمانون قموتن هلون عقم حزم زكو عازو زلو يوم دايتا مهارا بتمكرو تراي ابا مارا راح يلن هزي تو ازلو قرب اب برخازنا ورا مسوم سيسو زخون تحويشون تقوينو ابزوانو زي نسون ابتن زنورا عمتات عدما عدل رخيو استمهره كساب بي اتش دي زوصحو لعلو اي درجه زوصحو كمزي امزولو زلو ويو بقعات معكاني وتمرتن تخوينو وفينت انتخوينو وغن حزب خوين كان حزبي حز كام كلاسن نت بعال بيت زخونا حز كام خادن تخوينو نزي ودريولنا زخونت يخونا اي زهاجر كفل زيا ودريولنا اي وحات مريحنت اي دقمن بوق عقم زلو مريحنت الله كالي أمتغها هو حد كوين كيلوز متغها تنبار هادك نبار دهيدن نبار أهدد كوين كيلوزي هو حد ينكيلو أب سبعة يسي طرف أب سمانيان أب تسعة كوين ميمرح كولو نمم رحمل طفي ويكوان نبار أول هو واحد كتكا دليو حدش ولدو إنها اللو خمسي دليو تقوارا ريسوك خيدي دليو بمسرح كدمي زنورا ماخل إمتس ماخل زنورا نقدمي تحلف ماخل زنورا نزدحري تيوتس دحري زنورا ماخل إمتس نا تقوارا رسا ناي ولدو متخخا ناي ولك سبات كيكوانس ناي ولدو متخخا كن كيدلن نايلو أصني عزاتو كويو ناي كلهم ناي فدرال عدتات نايم عراق أصنع خاز تأتويو أبزي زقودو لنا أفتين هلو أبفز أصم هزر أنا يوم سقامات اللو استمهارنا اللو ملو بسترفة قن أبزي قواد أس كالي اون كم تمكروه واسدون كبه قون زلو ويو بعالباري هم ساناز جمرو كويم حدش بارت داي مرحل لو نزي دقوين اللهم تم أما خلها قرزني ونايتم بارتي مراحيتات عبيت اياناتاتنا يوم ناي هو حت زتتكو عبيت اياتاتهم يوم ناي كلها ناياتات يوم زوزح تانحنا زجمرنا هنك صلى اللينا ززقوا دلن تهاليو ناتداغا قفنا هنك يدينا زمرحن بزيكاتو هزي بهزب تمريسو كوفيلو زلو كالي زمرح يلن حسام اللوات مدق قافقن قتصليو تأساسير كاتقوارا ريس كام خادقن قبويو أم قبايو زود بزي هزوي حابيركم سرحو تدقا قفو سلازول زي آن دحري تاينو لان نسكفو اللو نقر يلن أو قرقواد كساونا عطو تحت مريت كساونا عطو هيوتنا خساونا حلف كساوز حلف كالي علاما يولنان زلا أخونا أحمل اختحيزنا إنا نقوايز لنا دلنا نتسقاطات كا نتسقاطات نتمل سيخنا ورس كن كيدينا قواداس كم تزقبا نتمل سيتسقاطاتنا يحلفنا نقنا دخمتا لنا نرأيو كن حلف زويل أو سلطان نزول ليخونا بسلطان نزيل لحدش من سي تم تسقاطاتنا يتي بقال سن زاكوام تمكروتات كمي غيرنا نحلفهم زويل كن سرحو لينا نوحنا قرم أمباسادر اسكي قرب من البات مسناي وانا وزعبان ابك ادوام يسرعبي احمد صنحيق من لسي قزين تلينا تخونا قلنا بزحات حتوتات افتنا لو ما عن تنقوها اب فيسبوك قزنا ونلتفنا يزنبرنا حتوتات ببازح خب استلعلو مسنا ايتوبيان ايرتران كوينات تتحيزي مالتيو ابشان تشاعة تميت انتيسا عن زنبرنا ايتوبيان ايرتران كوينات بخلطي وغان ابزح جساعة زلو مرحنتون تحما ويدما زي تدالي خوينات كم تعانتو كتقلتو تصنح خيلي ازقلتو انتخونا قلنا كلتين هجرات بزكايد او دما خينات العلميه الشحمن سيناي كلتين هجرات هيوتو سينيو بدحرتي
ኢትዮጵያ ኤርትራን ዘካይዶ ኹናት ድማኒ ናብ አልጀርስ አግሪመንት ዝበሃል ክልቴኹም ወይ ድማ ኢትዮጵያን ኤርትራን ብመንግስቲ ደረጃ ተወኪልኩም ናብ ስምምዕነት ዝኸድኩም ልኹነታት ኣሎ ፈለማ ምስ ዲፕሎማሲ ተታሒዙ ናይ ብዙሓት ምሁራን ወቐሳ እንታይ እዩ ኣብቲ ሽዑዋን መንግስቲ ኢትዮጵያ ብወገን መንግስቲ ኤርትራ ተወሪርኒ እዩ ዝብሎ መሬት ናይ ኢትዮጵያ ኢሉ ዝኣምኖ ብሓይለ ምሊሱ እናሃለወ ንምንታይ እዩ ናብ ሽምግልና ድሕርቲ ኩናት ድሕሪ ሰብ ምጥፍኡ ናብ ሽምግልና ዝኸደሉ ምክንያት ፖለቲካዊ ክሳራ ዶ ኣየሰዓበሉን ዝብሉ ኣለው በቲ ካሊእ ገጽ ድማ ናብ አልጀርስ ኣግሪመንት ምካዶም ዘይተረፈ በቲ ቀያዳይ ወይ ድማ ይግባይ ዘይበሃሉ ናይ ዶብ ኮሚሽን ክሰማምዑ ነይርዎም በቲ ዝተሰማምዑ መሰረት ድማ እቲ ናይ መሬት ክፍፍል ይኹን ናይ ሉኣላዊ መሬት ናይ ክልቴን ሃገራት ተጠሪሩ ክቕበሉ ወይ ግባእ ዝብል ወቐሳ ይቐርበኩም እዩ ስለዚ ንምንታይ ኢኹም ዘይተቐበልኩም እቲ ናይ ዶብ ኮሚሽን ኩነታት ብፍላይ ምስናትካ ተታሒዙ ዝቐርብታ እዩ ሚኒስትር ጉዳያት ወፃውን ስለዝነበርካ መንግስቲ ኤርትራ ባድመ ናባና ተወሲና ይብል እዩ ኣብቲ ሽዑዋን ብወገን መንግስቲ ኢትዮጵያ ድማ ሽዑ ንስኻ ዝገለፅካዮ ባድመ ናብ ኢትዮጵያ ተወሲና ዝብል ኣሎ እንተኾነ ግን ናይ ዶብ ኮሚሽን ከምቲ ዝፍለጥ ባድመ ናብ ኤርትራ ከም ዝተኻለለት እዩ ዝገለፅ ዘሎ ስለዚ ኩነታት እዚ ከመይ ኢኻ ርኢካዮ ኣብቲ ሽዑዋን ሓቅታት ጥራይ ክቕምጥ እየ ይበሃል ዝበሃል ገዲፈ ሓደ እቲ ኩናት መን ጀሚርዎ ዝብል ህወሓት ወይ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ዝብልዎ እንተይኮነስ ኣፍሪካ ሕብረት ኣብቲ እዋን እቲ ኣቦ ወንበር ናይቲ ሕብረት ዝነበረ ጉባኤ ናይቶም መራሕቲ ኣፃርዮም ዝወሰንዎ ዝረኣይዎን ዝረኸብዎን ናቶም ሰባት ኣዋፊሮም ኣፅኒዖም ዝረኣይዎ ዝወረረ ኤርትራ እዩ ካብቲ ወሪርኩምዎ ዘለኹም ቦታ ውፁ እሞ ደቡኩም ብሰላም ብሕጊ ፍትሕዎ ኢሉ ዝወሰነ ኣፍሪካ ሕብረት እዩ ብሓባር ዘጣየሽናዮ ከምቲ ናይ ዶብ ናይ ምክላልን ምጥራርን ኮሚሽን ናይ ካሕሳ ኮሚሽን ናይ ዝበደለ ኣፃርዩ ካሕሳ ኮሚሽን ዝተጣየሸ እውን ኤርትራ ኣብ ከባቢ ባድመን ከባቢ ዛላኣንበሳን ወረራ ኣካይዱ ብሰላም ዝመሓደር ዝነበረ ናይ ኢትዮጵያ ቦታታት ሒዙ ብመሓዙ ዝተፈጠረ ኩናት እዩ ላያብሊቲ ኣሎ ተሓታትነት ኣለዎ መጉዳእ ተብፂሑ እዩ ዝኸፍሎ ክፍሊት ክህል ኣለዎ ኢሉ እውን ወሲኑ እዩ ስለዚ ወራራይ መን እዩ ነይሩ ዝብል ኣብዚ እዋን እዚ ኮማንደራት ዝነበሩ ብቲ እዋን እቲ ናይ ኤርትራ ሰራዊት እውን ይዛረብዎ ስለ ዘለዉ ዘተሓትት ኣይኮነን ዝወረረ ኤርትራ እዩ ዝብል ሓደ ሓቂ ምውሳድ ይግባእ ክሳብ ሕዚ ወያነ ወሪሩና ናይ ወያነ ስርዓት ወሪሩና መራሕቲ ወያነ ጥፊኦምና ናብዚ ኣብፂሖምና ዝብል ናይ ንእሳያስ ደርፊ ንባዕሎም ክመስሎም እንተዘይኮይኑ ንማንም ዘእምን ኣይኮነን ህዝቦምን ሰራዊቶምን ኣይኣምኖምን እዚ እቲ ሓደ ክስመረሉ ዝግባእ ሓቂ እዩ ኩናት ኣካይድካ ብኩናት ዝኣተኻዮ ቦታ ሒዝካ ካብ ዘይንሓልፍን ኣብ ዶብና ናብ ሕጊ ከይድና ይንስር ኣይንካለልን ኣይበሃልን ኩሎም ኩናት ዘካየዱ ብምክንያት ዶብ ጣዕሳት ዶብ ከምዘይዋግአን ናብ ኢትዮጵያን ኤርትራን ፍሉጥ እዩ ዶብ ወዲሉ ወይኮነን ኢሳያስ ዝወረረና ብዝመስሎ እንታ ሕዚ ዝገብራ ዘሎ ብኢትዮጵያ ከማ ዓይነት ሮል ሒዙ ከማ ዓይነት ግደ ሃልያቶ ክፃወቶ ዝደልዮ ዝነበረ ስለ ዘይረኸበ ብተፅዕኖን ብወራርን ናቱ ፖሊሲ ኣረኣያን ናቱ ረብሓን ዝመላአሉ መሲሉ ይረኣዮ ስለ ዝነበረ ዝተጋገየሉ ምክንያት በዚ እዩ እዎ ምናልባት ኣምባሳደር እንተኾነ ግን ቁሩብ ምስ ግዜ ኣንፃር ንእሽተይ ከብለካ እሞ ናብቲ ድሕረ ባይትኡ ቀፃ ማለት ካልኦት መድረካት እውን ክንፈጥር ንኮይንና እንተኾነ ግን ኣብዚ ሕጂ ሰዓት ዝሮዝሮ እቲ ን20 ዓመታት ዝቐፀለ ክስታይ ቀፂሉ ኣብዚ ሕጂ በፂሕና ኣለና ስለዚ ናይ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ምምሕዳር እውን እቲ ናይ ኢትዮጵያን ኤርትራን ዝነበረ ናይ ዶብ ኮሚሽን ብዘዝኾነ ይኹን ቅድሚ ኩነት ተቐቢለዮ ኢሉ እንተብቅዕ ብወገን መንግስቲ ኤርትራ ንኣብነት ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ወርሒ ጥሪ ኣብ ዝሃቦ ኢንተርቪው እቲ ናይ ኢትዮጵያን ኤርትራን ናይ ዶብ ኮሚሽን መስርሕ ከይፍፀም ቁፅሪ ሓደ ዓንቂፍና ዘሎ ናይ መራሕቲ ወያነ ትግበራ እዩ እምበር ንሕና ብወገና ፀገም የለን ዝብል ሓሳብ ሂቡ ነይሩ ስለዚ ከም መጠን ነባር ወይ ገዲም ተጋዳላይ ህወሓት ኣብዚ ሕጂ ሰዓት ናይ ኢትዮጵያን ኤርትራን ኩነታት ክፍታሕ ከም መማረፂ እቲ ናይ ዶብ ኮሚሽን ምትግባርን ዘይምትግባርን ብወገን ክልል ትግራይ ንኣብነት ዝግለፅ ነገር ኣሎ ህዝቢ ንህዝቢ ዝበሃል ነገር ኣሎ ስለዚ
كم مفتحي غير كاتوسدو زحاش من مارت ايون الكي هاتوسد نسخه حسيره خغلص البريزيدنت اسياس زبلو تحكل يكونن يقداس بعلو البريزيدنت اسياس ام مدرخ وصيون حزب ايرتران نسراويت ايرتران استزارولو نايدوب غداي يصنحلنا زهصصنا غداي يكونن زغدسنا هزي نايويان الرايا محصابيو حصبو نويان خيطفاها نايويان الرايا خيطفاها سلام زركب سلازيله نزي خنطف نقدم نايدوب غداي قدامنت انه وي غداي يكونن يلو استزارب ኢሳያስዩ ወያነ ይኮነን አይንጣረረን ይሉ ተአቢ ተዛሪው ወዝባል ዘሎ ተሐቂ ጌታቸው ሰፋዝ መርሐዝ ነበረ ደህንነት መስራ ቤት ምክልኻል ኢታማጀርሹም ጠቅላላ ኢታማጀርሹም ኮይንዝ መርሐዝ ነበረ ሳሞራ ወጻ ጉዳይ ቴድሮስ አድሃኖም ዘኖሮ እዚዮም በሐዋር ኮይኖም ዘቴዮም ناب كابيني هايلا مريم ناب تغلاي منشتر هايلا مريم زغروو امامايو حدش امامي خندزي اتخوون زو السخا اي نبرتن ابي يا اهلنا إساياس سلز عمزة إساياس سلز زرقة مسو بزحانس اصو استراتيجي خنكا يدي ابلنان هزب ايرتران هزب ايتيوبيان بفلايكا كما قلقل ما بعشخ استصقعت قلقل نادمه يزو نبرو زلو بخلتي وغن عبدو با زلو حزب تگراين حزب ايرتران يوم كابزنا كوينت هواهو كنو صوملنا نترو تتري ربتا زلاتا نخيد تيلو نخيد بتاز توسينات بحال مريت ايتيوبيا مريت تگراي تراي كونن زوسد مريت عفار تراي كونن زفد مسريت ايرتران اب ايتيوبيا زمتصون الله كاب حزب ايرتران اوان از متصون الله زين رانا خنفتح حزب دلت خوينو قرباتينا نتا مريت يا باهغي انتيلو نت حزب يگدشن انتيلون بتا زلات تخيد زبل اما مز قربه كاب ابي يكونن ابي نتا صنحتو تزاريو خيدو گن ابي مسريت وز صنح وشتا وشت سرح وز نور وشرحتات سلاز نبره نزي اخ مخنيات غيرهم تقبلهم يخدلو هو حتى زون لعلو كله لعلو كله ناي حزب ايرتران حزب تگراين حزب ايرتران حزب تات ايتيوبيان مقررب ايو كم ود اتكيرو زريو امريت مترار نخلتي حزب بزربح غير كا خودا ككافللو خلتيوم حزب يساتفلو نزيو مغليل كاز غبر ترغومه يولون انا نبعون انا قرقس يمكنورو كابزا قرقس يمكنو صوم بعلتم ون يتوو بتاتزلا تاتخيت تتوهيلون يوسنو باخيدوم ميتو غيرم غيرم امباسادر منالبات كوالفكاموني غيرم ندحركم خوينو بتناي دوب كوميشن ناي طرراون كم ازدلين تخوينمون كومو نخن كيد صقام يبلنان زبل يسمع زلخو يبلنان يبلنان ندحركم خوينو منالبات كم زردعني اتي ب انتنا اس سراويت اي تسحبن زبل يزمص زلنا ابنت نا ايتيوبيا سراويت كافتي قدم حجي تتحيزو زنبرن ايرتراس توسنا مريت ايوص انزل زبل نغير يزلو تي زقرب زلو ስለዚህ ከመስርህ መጀመሪያ ስራዊትን ከውጻኸና ምጥራር ከኸይድ ይኸልት መስርህ ከመይ ከኸይድኹም ትደልይዎ ከመይ ይጠረርዝ ባልኮ ዝርብ ክጀመረለው ዘይ ተጀመረ ብስሩ ዘይ አይ ጉዳየ ይዘበለኮ ኢሳያስዩ አይ ጉዳየ ይንጽንሐለይ ኮይሉ መርዝ ተጠረረ ስለዘለ ዝተተኸለ ዘየለ ናይ ኤርትራ ውሽጥም ኢትዮጵያ አለ ናይ ኢትዮጵያ ወነ ውሽጥ ኤርትራ አለ ናይ ኤርትራ ውሽጥ ኢትዮጵያ አለ بصحاب كبرالو مترارك جمرت خوينو انتنا اسنزي كمي غيرنا نكايدو زبل اكل تطايشلوكو اغباب نكايدان كوصوللو زي غبره زي دليو زي دليو سايسيو غرم بدايه كونن دوبونا يواغون تا دو يواغون تبلنا تحقي يمسكرالو نقدم نو يانه خطفلني كحصبلني لسلزلو رايا حصيو خود كنصباينا نصبايمو حصيو مسودن ويانم ستفه ماز كم زطفن ماز كم زحصمن حزب ايرترا حتتو نحنا يكوننا نحتو نويانن حزب تگراين حزب ايتيوبيان كن منم ኢሳያስ مصي زلوطا خند فرطافو نايتولون زي اخردالو
در نبنا ایتالیا پلیتیکا ملیس قبل که ابزار جست عزل نای ایتالیا پلیتیکا خوناتاد کمتری نعذب وزلنا وطري زبزو حيب في اللاي بمنغستي كليل تقرأينا منغو منغستي فيدرال نزلو وطري دارقا بزوحات سبات يقرمو اللو ملو بتلقا قام بزوحب كا يوم على مللسات نتايل كان يركا ناي قدما منيسر أبي أحمد مريحنت ناي تيب على ألاونت أب حدقا ويدما أب حدو زئتو مريحنت يلكي أخاخد قلتو تسمع زلخا ويتخصو مالتيو بزح السبات تايب اليوم أمبسادر سيمكم زبلزلو من هالبات كابسلت أن وين سلست عليو ور سلست عليو كم زبلزلو زبل وقصة أربعة كبيو نمو خانو نايكدم المينستر أبي أحمد كاب نا إيتوبيا لو على ونت أب حدا جايتي وإذا بلكا مرت عويش أبتي انتين حرقت سلست اللي هنقلت أم دنخل انتين ترتر لو موديل ناي تغلای مینیستر آبی کو پریزیدنتی سایاسیم. ایگاد افرسویلو، ایگاد افرسویلو آبی. آبی لکام برنیرو. ایگاد ویلو هزی. عرس نای ایگادللو. قربت نای ایگادللو. ایگاد وزی ایلن. حدش ود دباه انفترینا. ایرترا ایتالیا سومالیا خوینا نای ویانه. الرأي أنا فدرال زبال حسب واحد ابنا حدش سرعت كن فترينا حدش متحوار كن فترينا تواهيلو إيجاد أبزي حقا كبدن كوين ملهم نرأيو نربحها إيتيبيا ديو تغيرو ويس نربحها نايسا ياس معدن مخرن تمكرن عزيو أسران شو عتن عمد سلاسة عمد بزي حقي بزي حقا منقستن بزي حقا يمرح له منقست إيرترا أبيون مرش أيد لأن نيوجا حلا يقبل اللي لزدف زلوا تمكروا نزيعة إسحاق كوسيو قدام النت مرش أي كونن هذي هتن حلا يلو كسن حلا يلو كوب أدواء باي وسي كوب كلام محتاط مس غازيت أن يهتاب إرترا كوي إسحاق هذا شبوط زيو كلاي ناينايل قداي ناهداسي قداي نرايو نا عصر تحمشت عمد نهرج من قصة سرحلو أبتاريخ سفر عبيي اندفت ناي نايل قداي ناي بوليتيكا تاريخ زلوت كيري نيرو عصر تهاجرات ناي تفاسس ناي أباي بزي كا قبسي سودان أوزي أوزي ولو نيرو مبتاوانتيا كلهم زتا سامام علو نا عصر تحمشت عمد حيزم مستقو عزو ناي حوار نايل بزين إنيشيتيف ويكا تبقسو ناي نايل تفاسس هاجرات بزول حجنا كو خير ناينا إثيوبيا تمرحنا كو يقولوا ناي روميم ناي وايت نايل كي ترفت صعدا باي تواهيلو صعدا نايل تواهيلو زيس وعزو اللي هاجراتون أفتناتهم نوز تفاسس أخواتات ناي إثيوبيا سمويان لوحاتن كو ساتفو ناي روميم نزيهم دكتور أبي بزعوا ناي هداسه قدو بزاته مس قبسن مس سودانن تجميرو زنبرا نزيهم كي مخارا راح رحيكو يقدفوهم كيدونا أمريكا كيدنا لنا ونو كي بلومن بحوار كوينا نصدق كومو برلاماتاتنا أصدقنا نايل كوبيشن نت عيشال لقعزوني جمر زبل راح رحيكو يو دكتر أبي خيدون نقبس حيزون نواشنطن سودان كون واشنطن يم تصويعهم ابي ينغرو من السوداني خيد كم زلو نا امريكا يوسدو كم زلو تاي غيرو ن بوليتيكا هالكز تجمر اي كويل وي هداسه قدم هز زمرلو زلو مستقرقره حزب ايتيوبيا قرقيرو مسحازو زو افروم زنبر تدرادرتن سمويان سالوم كلاي وچالي خناتو اينا تغورو زلها تغاغي خا حتملس كويلوم صحيف بصحف اتنقي قوم كويم شيطو ونديو زلا علاونت زي نزي زي يخبر صباح نغو بتريزن عاد بمخاد من على امباسادر غرم غرم اب اخلخو حنت حتو حتكا اب قربا غزي تزي تغاغي بور حمله مالتيو
تنای آبای گدب نای مای مبلغ سرحتی ایتالیا به تو فایند کم تملق ادامه مینیستر آبی احمدون بترجاگامی گلچ آلمو منالبات کم تا عنده کت گلچ آنها کالوت اجامات کل خلیم گن عبزه حد ساعت بزای زخونی خون اجام تنای مای مبلغ گن کم مبلغ اند حد زمل سن نایل نبز بال درجه ایمت از آلمو از گود دایزی وفی ایگورندو نرایندو نایولو تام انگل تو نای ایمفن نای عالم بانکن حجز نای دادگفیو ایلون دیو پارلمان قریبو نای دادگف تو ولادیت مالاتیو زیوم هزی نحنا بزول نکام جدی نقدم مسکوبسی تسامامی عقاب سودان تسامامی عقاب که ود همای مملا انت جمیر کا مکه حسن ازیتات مدیون الکازن ورک ورنه گنجب این مکان کویل ولو باد دبای عالم بانک کوچ همایلو نای ترامپ نای اوکراین تاریخی زد گمزلونه ترامپ نام ایمپیچمنت کم کا پریزیدنت نت کل عالم مگو تلو زن ورک کویت پروکوز بال گورالله ک گورال کا Among Gibson Trumpens in Ne, among Alcis in Trumpens in Ne, so that was you, Governor Le Governor Kayu. Avi the Ahai Gabur Calculale, Anawunata Mahalai Murat Delia Zalaha Policy, Shetelka, Tawailu, Bequit Procondiums or Zolo Nazi Aragisu Kahayid Avi Hadi and Hazamongo, Among Hoynuzintel Tolo Adilia Bulun, Yabulun, Zvitepe and Taibul Hamzalon, Tavarki Ramzaloni Realo. تا پولیسی خیلی خاشیت وایو مسکولم نایل تخفل تاجرات گریف و مرحله حوم که ایرو بینوی صاف عزلو عصر تاجرات به حوار کوین کات شع تاجرات کوین کانسر گلپس به حوار تو اویلو زن و رفیسو بینو تلتال نوال مزیم تماقاتای کوینلو زخوان کوینو گن آن ترتارالله نهزون ترتارالله نیز حالا فون تزاری بنای ره مزگد دوزی تحقیق که بزعوان ای حد هاجر نایمای بسیحیت ای با تو اون مزگد دوزی که یفرس اون عدیو ایت اون عن انتزاعی کوینو تکنیکال گودای انتزاعی کوینو حد هاجر کندای بیلیون کیبیک میتری یبوت صحه زویل نایل بزین کمیشن مستت ایش ان ریویو هزین ابزین آتون ولل لنا آن هزون کدنگم آبی نگفتی کسب سالانه 80 بیلیون کیبیک مای کسید دادل کمیو با عمتیلو رجاجیش لامیو. پریزیدنت ترامپ زوسخه و حدیو. زیت حالات قاز اردیم مال الله خبلا نایخل منی خوکنو 4.5 بیلیون مای از دخرم تزیات تحیزویت حزن زبال منی خوکنو. باز آبی از خدا زللو نایشفت ان نایشرحن وردتن معك أنيو انتايو أنا ترتروي أي أمنون مهنياتهم أبزيان سلطان التسنحو لو آلاوي النت هاقر ديا محلاو ديا ويس مستيوم مشراخيو أب سلطان التسنحو ينها مخانو ريوي خير سلزلون السخالي التحساسو السخالي سلخونا كشا تايو شاي توايو تحتا تايو أبزخونا يكون وان أبي زملو تقلو مقديولون دورت یعنی بالاشی و زنابره هزی، اول تعمت، اول شو عتعمت زیت سرح سریح نازب بهال زللو، سالی نی خیری احتت، اول عمت، ناو کل تمیلینن فراغان متریکتون نای اگریگیت وی کاز نای من دق نای سیل سرحتی یافس نفس سعی سرح نیرو. هداسه قدوم تانس انترلو. کافی انتای وسیخو. هزب خندای آورحی آو عمت کندای فسالوا کل نفلت آنینا. گنايو. کدام نظر ایو آبی هداسه مهندس ایکونن. نای منلیک پالاس مهداسیو. ناتو بیت صحفت مهداسیو آجندو. نای حرستای ایتالیا دو عممسا ایکونن آبی. دو عقیر خواز حلف حرستای بمیلیناتی لام زبان کدام نتو آبی کالیو تاب سلطان تمبرو ایلوزری آزللو نایتم نایدگ استراتژی نای جوپولیتیکال استراتژی ناتم مملان با امت آزیز کام خادنی ایلوس لزرای
زهاجر زيلو على النتو أب حدقة زود قلو تاريخ هزيو كمان نموان لعلي كابتم نجاوس وان لعلي كم من قصت وان لعلي بحدقة زود قلو هزون زيو كبلو سدلكو أب حدقة لو زهاجر زي زفرسوه نعم نتما أزاز شيء تزخد زلو ود سلطان حيزو زلو قجلة زيو زي الحقة وقجلة يوها قرم أمباسادر مس جزي أنصار أسفحنا نقطع لون أبز قد دايزي كنا وقعنا كاب ستوديو مس جزي ونيت أبات ونس لزلو إيه تملكتنا حج بقطة تايم زكتها تلو زلو زوج زي كاب زحاته تنا أنت تحت لنا يوم كاب زمت وحدا تايو نفتنا إثيوبيا إيرتران دوب كوميشن ملسك قبلك بوجن من قصر التجارية خن بوجن مرحنا تناي هو حد تناي ناكلتيو دوبات ناكلتيو تأجم كيف تحن دحرد أدلة هاللي خوينو نعبنت بوجن من قصر إيرتران تايز بالكريتا يقرب اللهيو عفتي نز أكاد عايز بحال الخبابي تات نعبنت بعد ما بمتكاس أو ناي منبر أبايتي ناي عدال صراحتي يكايد اللهيو نزخة كعنق فنيخ اللي زبل سكفتا تات يقرب اللهو ناي من قصر التجاري عفتا كات عايز بحال بوتاتات نعبنت بعد ما ناي منبر أبايتي عدال يكايد اللهيو إذا كايد زلنا تخوينو نمن تاي شعبي أون كون إثيوبيا استتررناي أخران بوتاتات أبادي مو وسوق يبلن كسر حز غل سر حيز الله أب صورناي سر حلو صورنا كفتا ما خل كتا ما حنت كيلومتر كيد كا زلو مريت إثيوبيا استتررأيو يقف حلو كوت غتا ما دو بيلو ديو أي بلن زي عنك فات أي خونن ملكتنا يقبلنا يكونن إسحاق جبرا زي يدل زلوا هزبن تأثوا إيو كبار حداقن سيو نحنا خا هزب يلعل كله هزب إيرتران هزب إثيوبيان فلأك هزب تغرين هزب إيرتران أو غربة الناب سلام كنور تقوينهم تساتفتين عزو جوزي كوخانو اللهم مريت كيرني مريت مات إني لهم زي النخسلو كم كل التحوات بسناي يخدم أنت سلامي لهم كأتيلو تقوينهم يتحوسوا عفارون كمو مستي دنكليا إيرترا مس إيرترا زدأو بعفارن تقرين عندهم زوم زبطات زيهم يتحوسوا هب تحت إيرترا زنا ورقف في حنا دنكليا بوتانا إثيوبيا زمت صلوا أوون كمو زرعناي زقد ميت كمات زخيل بأسي كنقد فيه بلنان مخنيات النام تا إسحاق عويلوز تزار ولا قد دايمت رار دوب أجن دانا يكون هزي دقاقي ميل ويو دقاقي ميل ويو نو يانا نتف نو يانا نحسب أجن دوزي آيا أبيون زي آيا تعانتو إزال علكايا أب فدرال منقستن تقرأين بلسقنا تقر تبي الليفن أو ويهو حاتنا وقونس اللو زبل جيغا ايو هزوي ايتيوبيا كلهم بهر بهر سبات مزي قجلزي يقوانو سلو هزوي تقرأيك اب فلاي مسالي يقلو زغورو اب حقا منقست هاقرن حقا منقستنا يتقللن زلو كفت سميان تبلتلو كوركا ييلو زتسا هزوي زيسانع هزوي نتخالي من بركي قوانديو احدي قوانديو من البات امباسادر وستي اب انا نيمودات حتو يعني رانساون أبزح جساعة بهراوي كلهم من جستجراي ناي كل المرات أخم زكايد علا وغير الله كما هاجرجن ناي كورونا فيروس بسموات عنا تزول لخونتات انتهاجي ومخان تفليتو أبزلت شعة تورحن عصر تخل تورحن مرات أخ كايد زبل نجيزو إجن مرات أخم سنو حفلت الله زيز فترة أمونغو بهراوي كلهم من جستجراين أمونغو من جست فيدرالن بزح مفتاتن وترن نرأ لنا بزي مخنيات دما بزحت زيغاتات شاولت حادير وميركب من البات كمتن قديم تقادا لين نبر ناي منيستر قدات وطا ايتيوبيا نوون كم حساب زحاشة مفتح الكا زرو زرو تقراي اوشت ايتيوبيا زلا سلزي نتي زلو تقام اتناي بزحت سبات ناي بزحت زيغاتات شاولت كوين زلو كم مفتحي ايون امرات الكا اخا توسل انتا اخا ريكمند تقبر كم سولوشن هذا دهري زما تزالو مسكرم هزون زوجي اللذي حقاوي ناي منقستي وكل النار خيبو أب سلطان زق تقمت منقستي كونان زي حلفلنا قديلن كنت أرينا إلا من تان سلام متعرر رايك مت
ንጽናሕዮ ኢልና ተቐቢልናዮ እንተይኮነስ ከም መማረፂ ተወሲዱ ከይኮነስ ግዲ የለና ኣብ ካሊእ ክሳብ ዘሰጋገረና ንርአዮ ኢልና ተፀቢናዮ ኢና። ድሕሪ መስከረም እታ ናይ መወዳእታ ሶኒ ናይ መስከረም ወርሒ ማለት 25 መስከረም ንሓንቲ ፀሓይ እውን ኣብ ስልጣን ተፅንሖ ሕጋውን ሕገ መንግስታውን መሰረት የብሉን። ድሕሪኡ ዝመፀ ኣብዚ ሃገር እዚ ስርዓት ኣልበኝነት እዩ። እዚኣ ህወሓት ጥራይ ኣይኮነን ዝብላ ዘሎ ህዝቢ ትግራይ ጥራይ ኣይኮነን ዝብላ ዘሎ ብዙሓት ህዝብታት ብሄር ብሄረሰባት ኢትዮጵያ ብዙሓት ፓርቲታት የልዕልዎ ኣለው። መፍትሒ ክኸውን ዝኽእል ህዝቢ እውን እዚ ጉዳይ እዚ ብፅሞና ተመልኪቱ ወሲድዎ ብልቢ በይነይ ኣነ መሪሕ ክኸይድ እየ ብሓይሊ ኢሉ ክኸይድ ከምዘይኽእል ፈሊጡ እንኳይ ናይ ኣብዪ ሰራዊት ናይ ደርጊ ፈራሶ ሰራዊት እውን ከምኣ ኢሉ ክኸይድ ኣይከኣለን። ነዚኣ ተረዲኡ ንኩሉ ኣብዛ ሃገር ዘለዉ ሕጋዊ ልባስ ዘለዎም ፓርቲታት መፅኦም ክመኽርሉ ኣለዎም ከመይ ነፅንሓዮ። ኮረና ፅቡቅ ንኣብዪ ካብ ሰማይ ዝወረደሉ ፀጋ ገይሩ ወሲድዎ ኣሎ ምክንያት ገይሩ እምበር ኮረና ንምክልኻል ዝግበር ዘሎ ፃዕሪ ብኢትዮጵያ እንታይ ይመስል ይፅንሐልና። ኣብ ትግራይ ድዩ ኣብ ካሊእ ከባቢ ድዩ ውፅኢቱ እናርአናዮ ክንከይድ ኢና እናርአናዮ ክንከይድ ኢና እንታይ ይግበር ከም ዘሎ ክንርኢ ኢና። ቅድሚ ኮረና ፀጋ ለበዳ ምምፅእ ኮዩ ንናሓሰ ኸኢሉ ዘሰደዶ ናሓሰ ብዝዋን ማይና ተወቅዐ ሙሉ መዓልቲ መረፃ ክካይድ እየ ኢሉ ኣይኮነን ወሲኑ ምክንያት እዩ ደልየሉ ነይሩ ሕዚ እውን ይደፍኦ ኣሎ። እዚ የኸደናን እዚ ነዛ ሃገር ናብ ህልውና እውን ናብ ሓደጋ ዘውድቕ እዩ። ናይ ሕድሕድካ ምንቋት ክመፅእ እዩ። ኣብዪ ብሓይሊ ዝመልሶ ነገር የብሉን የጋጊይዎ ኣለዉ። ስለዚ ከይረፈደ ቀልጢፉ ሓደ መፍትሒ ብኩሎም ፓርቲታት ክቕመጥ ክዕድም ኣሎ። ነቶም ብቐደማይ መፅኦም ኣብ ትግራይ መፅኦም ዝተዘራረቡ ሽማግለታት ሃገር እውን ዝተዘረቦም እዙ እዩ ክትግበር ኣለዋ ይወግሕ ኣሎ ይፅልምት ኣሎ ናብ ዘይኮነ ሓደጋ ይኸድ ቀልጢፍካ ናብዛ ጉዳይ እዚኣ ክትእቶን ድሕሪ መስከረም እንታይ ዓይነት ሓይሊ ኣብ ስልጣን ነቕምጥ ብዙሕ መማረፅታት ኣሎ። ህወሓት መማረፂ እዩ ኣብቲ እዋኑ እቲ ምስ ኩሎም ዝተረዳዳእና ኣሉ ነናትና እዋም ሒዝና ከፃንሐ ክንገብር ኢና እንተነኣሰ ፓርቲታት ኣነ ንዓይ ቦታ ንዓይ ቦታ ዝብሉ ዘይበኣስሉ ናይ ቴክኖክራት መንግስቲ ኮም ምስራት ይከኣል እዩ። ኩሎም ዝድግፍዎ ቴክኖክራት ሰሞያ ጥራይ ስራሖም ናይቲ ሃገር ሰላም ምኽባርን መረፃ ምድላውን ጥራይ እዚ ኣነ ፓርቲ ዘይኣተኹ እቲ ፓርቲ ዘይኣተወ ነዚ መቐመጢ ዘይሓዘ እዚ ሚኒስተር ዘይኮነ እዚ ንዓይ ዘይተዋሃበ ዝበሃለሉ ይህሉን ኣብ ከምዚ ዝበለ ከምዚ ዓይነት ሓላፍነት ክውሰድ ክኽእል ኣሎ። ነን ሕድሕድ ካብ ምንቋት ተገዲፉ ናብዚ ስራሕ እዚ ክእቶ ኣለዎ። ካልኣይ ህዝቢ ትግራይ መረፃ ክካይድ እየ ይኽእል እየ እንትብል እንተሎ ይኽእል ተኮይኑ ህዝቢ ኢትዮጵያ ክዕልለሉ ኣሎ። ኣብዪ ክዕልል ነይርዎ ዝጉጅለ እዚ ክዕልል ነይርዎ ሰኒ ኣካል ኢትዮጵያ እንድያ ትግራይ ምስ ካሊእ ኩሉ ተቆሪንካ ክዶ ይበሃል እዩ። ካልኦት ብሄር ብሄረሰባት እውን ክነካይድ ኢና እንተ ኢሎም ንደግፎም እዩ ክብል ነይርዎ ተዝህልዎ ካብ ፍንጮ ርሒቁ ተዝርኢ ምተሓጎሰሉ መዓለለሉ ሕገ መንግስቲ ኽቢረ ክኸይድ እየ ኢሉ ናይ ሕገ መንግስቲ ዝሃቦ ሓላፍነት ሓላፍነተይ ንህዝቢ ከረክብ እየ ስለ ዝበለ ኩናት ክእውጀሉ ነቲ ሕገ መንግስቲ ተፍሪሱን ሕገ መንግስቲ ዝሃቦ ውክልና ካብ ዝግብኦ ንላዕልን ዓመታት ክጎትት እየ ዝበለ ዘይተቐፅዐን ዘይተገረፈን ኩናት ዘይተኣወጆንስ ሕገ ኣኺሩን ዝኸይድ ኩናት ክእውጅ ክንሪኦ መወድእቱኡ ናበይ ከም ዝኸይድ ግዜ ከርእየና እዩ። እታ መፍትሒ ግን እታ ዘቐመጥክዋ እዚኣን እያ እታ መፍትሒ ኩሉ ሓይሊ ይምፃእ ኩሉ ህዝቢ ወካሊ እዩ ይተሳተፈሉ እንተነኣሰ ኣብቲኣ ዘየለ ቴክኖክራቲክ መንግስቲ ክነቕምጥ ኢና። ኣብዪ እውን ከም ሓደ ፓርቲ ከም ሃገሩ ሓደ ፓርቲ ይኸውን ንሱ ዝመርሖ መረፃ ገይርካ ተኻይዶ ብኢትዮጵያ ሰላም ክመፅ እዩ ማዕርነት ክሰፍን እዩ ዝበሃል ዘበት እዩ ናበይ ይኸይድ ዘሎ እዚ ሓይሊ እዚ ኩሉ ይርዮ ስለ ዘሎ ብዘይካ እዚ ካሊእ መገዲ የብልናን። ግርም ኣምባሳደር ናይ መወዳእታ ሓቲ ሓንቲ ዕድል ክበካ ምናልባት ዕድመ ልክዕኻ ካብ ናይ መንእሰይ ዕድሜኻ ጀሚሩ ሙሉእ ሂወትካ ኣብ ቃልሲ ኢኻ ዘለኻ ኣብዚ ሕዚ ሰዓት ድማ በዓል ፀጋ ዕድሜ ኢኻ ናብ ሰብዓታት እውን ተፀጊዕካ ኣለኻ
أبناء إثيوبيا ون بمينيستر قدرت وصل إثيوبيا نبر مالت بأبزع على تصفحنا سلت أنا خانير كامو أبي وتكا أنت زي جبرانير بوس أنا درجة خوني خلي زت عسى كان جرده أنت زي جبران جرهلك أنت عسى كان جردهلو زجواركو أم قدرت أفتيه اللي خانو سبيه قاعيه كابقاي ماريه بزاي كان أي حزبن ناي حزبن ربحان هلونان تقمن قال علماء يبلين كابتم زحالفو بصوت ادلنيا يانا كساب ناتم اثر حيزز تقعزكو كساب زيتلمكو مترافي ترغم زهبنغن حزون نهزبين نزهاغرن بفلاي كان ازي حلف مسوات خفيلو حلف انتيرخبه حلف زوقت زلو حزبي افتان مرتبوتو كهلو كساب تعلت ناي مودا تا حقوس كوينا يزك على سلله زت عسلو يبلين جيجا غيرن تخوينا وني قرتا غور ليله باواج غليصي حزون حزب ايتيوبيا يكون حزب تگراي مقالست بصوتي بفلات يكون بزي مفلات زغور كو جيجا انت حالي قرتا غور لي اليه زت عسلو يبلين كساب موداتا مز حزب زي دو اله هات تگبني غبو غيرك حلف عدلن كبرن يبن لوكاب كاب صلالوتين كاب مننتين لعل سمي ونلو زهزبزي كبرن موغسن نتم سواتن كبرن زهزبزين تراي او قدمي تقمي تخيديه